بحريا ٽائون لاهور جي بلاول هائوس ۾ ترسيل اڳوڻي صدر آصف علي زرداري سان سنڌ ڪابينا جي اهم وزيرن جي ملاقات ٿي آهي. صوبائي وزير ناصر شاهه، سعيد غني ۽ صوبائي صلاحڪار مرتضيٰ وهاب ملاقات ڪئي آهي. ذريعن جو چوڻ آهي ته ملاقات ۾ سنڌ جي سياسي صورتحال ۽ بجيٽ سميت بحريا ٽائون واري واقعي تي ڳالهه ٻولهه ڪئي وئي آهي. ذريعن دعويٰ ڪئي آهي ته بحريا ٽائون جي مالڪ ملڪ رياض پاران سنڌ سرڪار خلاف شڪايتن بعد آصف زرداري ڪابينا جي انهن اهم ميمبرن کي لاهور طلب ڪيو آهي جيڪي ڇهه جون تي بحريا ٽائون آڏو لڳل ڌرڻي ۽ باهه جي واقعن کانپوء بحريا ٽائون جو دورو ڪرڻ ويا هئا. ذريعن اهو به ٻڌايو آهي ته آصف زرداري سنڌ ۾ اهم تبديليون آڻڻ چاهي ٿو. ايندڙ ڪجهه ڏينهن ۾ سنڌ ڪابينا ۾ اهم تبديلين سان گڏ ڪجهه ٻيا اهم فيصلا به ٿي سگهن ٿا. Lahore ۾ Asif Zardari P P south Punjab جي صدر مخدوم احمد محمود جي رهائشگاهه تي به وڃڻو آهي جتي آصف زرداري سان ملاقات بعد ڏکڻ پنجاب جون ڪجهه اهم سياسي شخصيتون پي پي ۾ شموليت جو اعلان ڪري سگهن ٿيون. ٻئي طرف آصف علي زرداري سان پي پي جي سينيئر اڳواڻن ۽ اڳوڻي وزيراعظم راجا پرويز اشرف ۽ پنجاب جي اڳوڻي وڏي وزير ميان منظور وٽو پڻ ملاقات ڪئي آهي.